أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جيم ميم زبر جم، ميم ألف دو زبر من، جم من. آگے وقف جم. غين پیش غو، ثالث مد زبر ثا، غوسا. حمزة دو زبر أن، غوساء. حمزة حا زبر أح، واو کھڑی زبر وا، أحوا. غثاء، أحوا. ميم عين پیش موع، تا زبر تا، موعدا. دال نون دو زیر دن، معتدن. حمزة زبر آ، سا یا زیر سی، أسي. ميم نون دو زیر من، أسيمن. حمزة زیر ای، زال الف زبر ذا، إذا. تا تا پیش تت، لام کھڑی زبر لا، إذا تتلا. نون الف زبر نا، را الف دو زبر رن، نارا. حا الف زبر حا، ميم زیر می، حامي. یا زبر یا، حامية. تا دو زبر تن، حامية. آگے وقف. إذا تتلى نارا حامية. تاسين پیش تس، قاف کھڑی زبر قا، تسقى. ميم نون زیر من، عين یا زبر عي، نون نون دو زیر نن، من عين. حمزة کھڑی زبر آ، نون زیر نی، آنی. یا زبر یا، آنیہ. تا دو زیر تین، تسقى من عين آنية. آگے وقف. تسقى من عين آنية. ميم ميم زبر مم، با زبر با، مم با. خاضر خي، مم باخي. لام زبر لا، مم باخي لا. لام زبر لا، یا میم پیش یم، لا یم. با زبر با، لا یم با. ذال نون زبر ذن، نون زبر نا، مم باخيلا، لا ينبذن. ميم ميم زير ميم، با عين زبر باع، دال زير دي، ميم بعدي. ميم ميم زير ميم، با يا زبر بي، ميم بي. نون صاد زير نس، ميم بي نس. قاد لام پیش قل، با زير بي، ميم بي نس قل بي. لام زبر لا، نون سين زبر نس، لا نس. فا زبر فا، لا نس فا. عين ميم دو زبر عم، لا نس فا عم. با نون زر بن، نون ألف زبر نا، بن نا. صاد زر صي، بن ناصي. يا زبر يا، بن ناصية. تا زر تي، بن ناصياتي. بادر بي، ذال ميم زبر ذم، بذم. بادر بي، بذنبي. ها ميم زر هم، بذنبهم. ميم پیش مو، تقا ها زبر تقه، متقه. ها زبر ها، متقه ها. را زبر را، متقه ها را. تا دو زیر تن، مطهرات. بذنبهم مطهرات. آگے وقف. مطهرة. بادر بی، حمزہ یا زبر ای، بی ای. دال یا زیر دی، بی ای دی. سین زبر سا، فا زبر فا، سافا. را زبر را، سافا را. تا دو زیر تین، بی ای دی سافرات. کاف زیر کی، را الف زبر را، کی را. میم میم دو زیر میم، کی را میم. با زبر با، را زبر را، بارا. را زبر را، بارا را. تا دو زیر تین، بارارات. آگے وقف. بأيدي سفرات كرام بررة.
ہا میم پیش ہم فا یا زیر فی ہا الف زبر ہا ہم فیہا لام زبر لا کاف میم پیش کم لاکم دال یا زیر دی نون پیش نو دینو کاف میم پیش کم دینوکم واو زبر وا لام زیر لی والی یا زبر یا والیا دال یا زیر دی نون زیرنی والیا دینی آگے وقف ہم فیہا لکم دینکم والیا دین حمزہ نون زیر ان نون دبرنا ان ربا دبر ربا دبر با ربا ہا میم پیش ہم رباہم با زیر بی ہا میم زیر ہم ان ربهم بهم تارا دبر تارو میم یا زیر می تارو می ہا میم زیر ہم تارو میہم با زیر بی حاضر ہی بیحی جیم الف زبر جا بیحی جا را دبر را بیحی جارا تا دو زیر تن بیحی جاراتن لام زبر لا ہا میم پیش ہم لاہم میم الف زبر ما لاہم ما یا زبر یا شین الف مد زبر شا لاہم ما یشا حمزہ واو پیش او نون زبر نا لاہم ما یشاؤون میم میم زر میم میم زبر ما میم ما حمزہ لام زبر ال لام کھڑی زبر لا اللہ ہا میم پیش ہم میم زبر ما اللہم تا میم زبر تم میم تا زبر مت تمت با لام زر بل خا یا زبر خی بالخی را زر ری بالخیری آگے وقف تمت بالخیر جمن آگے وقف جمع قساء احوا معتد اثیم اذا تتلى نارا حامية تسقى من عين آنية من بخل لا ينبذن من بعد من بين الصلب لنسفعا بالناصية بذنبهم مطهرة آگے وقف مطهرة بأيدي سفرة كرام بررة هم فيها لكم دينكم ولي دين إن ربهم بهم ترميهم بحجارة لهم ما يشاءون مما اللهم تمت بالخير